marka soomku kuma eega uun ramadaan kaliya laakiin markay ramadaan dhamaato sanadka oo dhan waxa jira soom kala duwan oo ila 7 qaybood oo shariicadu ino jideysay isbeerna wuu yahay isbeer iyo wax kabaya faralka iyo soomka oo marka ilaahay aakhira uu adoonka u miisaamo camalka ama soomkiisi haddii wax dhinmaan ila bani aadam nuqsaan lagama waaye malaa'igta wax miisaamaysa ilaahay wuxuu leeyahay bal hadda sunna u eega inuu sunna soomi jiray marka haddii uu qofkaasi soom sunna soomi jiray wixii ka dhinmay faralka loogu kabayaa marka ha fudaysanin cibaado kasta oo faralaba sunnaha raaca salaaddu waxay leedahay sunne rawaatibtaynu tukanaynaa sakadu waxay leedahay sadaqa sunna ah soomku soom sunna ah buu leeyahay xajku mid sunna ah buu leeyahay marka cibaadooyinka sunnaha oo dhammi waa cibaadadaadu inay socotay hirgasho ayay qayb ka tahay oo maaragtay taabo gasho gaarigu markuu soconayo laba taayir baa loo sameeyaa oo istabniya oo hadduu banjaro mid la geliyo haddana mar labaad hadduu banjaro mid kale la geliyo si safarku u hagaago raaxo u yeesho soomamka sunnaha ah waxaa u soo horreeya ramadaan marka laga baxo soomka la yidhaahdo shawaal nabiyullaahi maxamed sala allahu calayhi wasalam waxau uhi man saama ramadaana tuma atbacahu sitan min shawaal fakaanamaa saama dahr qofka ramadaan sooma kadibna raaciya lix maalmood soomkood oo bisha shawaal ka mid ah dhinacay doonaan ha ahaadeen ama hor xagga hore ama dhexda ama aakhirka eh wuxuu ka dhigan yahay inuu soomay sanadkii oo dhan 36 cisho haddii uu soomay maalin walba ilaahay wuxuu ugala mid dhigayaa 10 maalmood markaa 360 maalmood isagoo soomay oo kale ayuu ka dhigan yahay sanad boqol soomku waa nooca waxaa labaad soomka muxaram bisha muxaram la yidhaahdo intuu ka kari karaya inuu qofku soomo sanadka islaamka u horeysa iyaduna soomamka sunnaha weeye أفضل الصيام بعد رمضان صيام شهر الله المحرم بشا محرم أما صيام محرم على معنى الحديث بشا محرم صوم كلا صوم يا وصوم كأفضل بذنب النبي صلى الله عليه وسلم رمضان كذب محرم نوى سنة كإسلامك بشا وبلامه وحاني كترتا بلها حرم ضلي أشهر حرم كلا يقانو soomka saddexaad waxa weeyaan siyaamu shacbaan waynu soo dhaafnay bishii ka horreysay ramadaan iyadana inuu nebigu soomi jiray sala allahu calayhi wasalam asxaabtu waxay leeyihiin jeer oo aanu nidhaahno malaa afuriba maayo bisha ugu soom badnaa shacbaan bay ahayd si uu carabi isu qaato iyo layli nebigu calayhi salaatu wasalaam soomka afraad waa siyaamu yowmi carafa maalinkaa carafa la taagan yahay qofka aan xaajiga ahayn la xaajiga hawl weyn baa u taalla carafuu taagan yahay laakiin dadka kale ee dalkoodii jooga inay maalintaa soomaan iyaduna aad bay muhiim u tahay nebiguna sala allahu calayhi wasalam waxa uu maalinkaa carafa soomkiisa ilaahay waxaan kaga rajaynayaa inuu igaga dhaafo sanadkii ka horreeyey wixii qofku uu dembi galay oo dhan inuu ilaahay kaga safeeyo soomka shanaad waxa weeye maalinta isniinta iyo maalinka khamiista inuu qofku haddii uu caafimaad qabo uu kari karayo labadaa maalmood ku dadaalo soomkii sunnaha ahaa inuu soomo rasuulkuna sala allahu calayhi wasalam kaana yataxaraa assawma yowma alithnayni waalkhamiis maalinka isniinta iyo khamiista isagaa ku dadaali jiray inuu soomaba rasuulku waxaanu odhan jiray labadaa maalmood waa laba maalmood oo tucradu lacmaalu ila allah camalka ilaahay loo bandhigaa oo camalladay warbixintay malaa'igtu naga qaadeen ilaahay bay horgeynayaan qof waliba wixii shar uu sameeyey khayr sameeyey marka anigu waxaan jecelahay camalkayga in la bandhigo aniga oo sooman oo warbixintu ay ku tagto hebelon hadda kani wuu sooman yahay soomka lixaad waxa weeyaan in bil walba laga soomo 3 maalmood oo welibana fiican inay noqdaan
أيام البيت كما علمها على العد أن صدحية طبعا أفرية طبعا شنية طبعا ما علمها على العد الحق برتنك سرر الشهر ما علمها أن وقفك صوم أبا ونكسنه هذا سنين يا خميسة كوجو بأجمعنا آت بوسيو في عن تاي مركز صدح فضل بوسوافة تشنك راقف سنين تي خميس تي أوكو بأجمع أيامه على العد يبش يا صدح مع الموضة صدح لما الموقف كوح وكلج كرا ما الماء أنا هين كوع يا ما الماء أنا هين كوع خميس هو صدح نوع كلا جارة إن الخميس تصون توا نوع جارة أيامها على عدنا صوت توا نوع جارة صدح مع الموضين أتبل والبك صون توا نوع جارة لكن ويسوقين كرا قف يذا أبي هريرة وكور رمي أرنتا وحوري صدح الرماد والنبي قيدر دار مي عديدك صحيحين كوك سوقين وحكم بذاها إن صدح مع الموت كصومه بالوالبا صاحب كي نبي محمد الرماو إيدر دار ميبي كم إذا هاين إنان بالوالبا صدح إشاكا صوما إنان بالوالبا صدح إشاكا صونتانا وحا أيولي قانتا إنا سنة كيبا صونت وياها الدين ليلي الحسنة بعشر أمثالها وناقات سميسة طبان شاربا لقول الله بيها الدين ليلي دي صدح لامر كسيرو لقو قدر آما صفر صدن بين أولين هذي قو بالوالبا صومو بيكار لقانت مركب بقل صونكو بقل صون فرصميسان وشرعيسان ونبيه نبري صلى الله عليه وسلم حتى ضروري ما هقفك إنه يسكح لي صدح لما الموض المال وحب كسوه من حقه هره مال إنه حق لحق مال إنه حق الطنبي إنه كلفقية إنه يسكح لي ساقوا بها أمارتي وحيكوح لانتا يكل باستداع ديسي سيدو كرو صومك تضباد مسجد يداد وحوي صيام يوم وفضر يوم مالنا وقفك صامه مالنا وأفره وأنا كنبي حسين عليه السلام أحب الصيام إلى الله صيام داود صام ورنا إلى هاي وحوج عليه صام كنبي داود كان يصوم يوما ويفطر يوما مالنا وصام يا مالنا وعنايا وأنا صام كأقوى رمضان عشدي ورئيسا كقواتك مال ما دم والله قب صنيس ونفشيت كي علاشية دعامدي سودة أي وحي وحلاشية يسبد البرلعي وقت كي قدر ذي قراءة ذي عشرة إفرازات كي ده عمدي هلا تشويه ده بدنا تشوي قاعد بس بدل أيوة قاعد شذي وادلا قبسنا إيش لكن ماله والبتي شابع عصب أرهنا هذا عدد قوي صام كاسنا وصام كي نبي داود والنبي قول عليه الصلاة والسلام صام كي نبي داود أيها السداء ها وأنا صامم كوكو فضل بلان إنه غمر كلكو علينا إن دي لقوي دي محاوك الفرق ما الفرق بين الصيام الفرض والنفل صوم كسرنا هاي كفر لك صدح الرماد بين صوشا يغني بدي واحد ويان تثبيت النية لا تشترط في صيام النفل إن أذهبين كي سوني يوتو شرط معها صوم كسرنا ها هذي قوة وحبا عنين دي واقو كوب رياضة وحبا عنوا بلا قراعة قال إن كوراد نيوان كرتا سيدو النبي قبسة ما يسأل الله عليه وسلم صوم كفر لك لكن صدا معها وأنا ذهبين كني هذا كسوق وطاه وحكلا أفر أفرقية صوم كان لا يدا ضو صوم كسرناها وقفكو يسكتش بين كرا سواء مالنتي صوما وأنا عذر بكر دعين أيو يسكتش بين كرا سدا حديث كي بخاري كسرنا وتلمامي قصة السلمانيو أبي ذر دحمرتي قد هذا هو سمية وري وان صوما قد هذا سكع وري لا تشبي ساد لا عنتو أنوغو ما سومي ما عنايو سيدي بكوتش بيه النبي قنا واسو قي صلى الله عليه وسلم هل انت صدح هذا كوكا للدوين وحي صومك فرالك ومباه نفسح انو اقاطو انو روحة تمر اقاطو مركي سومي سو وانك يدو تشوغ فسح وقاطو صومك فرالك اما النذر ها هذا اما كفارقود ها هذا اما رمضان ها هذا لكن صومك سنة ها مر هدو يسو قوب تشوغ يعني هبلو ما صوم ابي ورانيس سيان قويسكو خلقلو قلين حديث كاسنا صحيحين بكو كسوغي هي نبي قلنا وحول الله تصوم المرأة وبعلها شاهي أريد إياه سوامي إياه ده أدي جيدو تشوغو أمر كوين لقاتو صدح لها الرمضنا سنة هي فرالكو أسل كودو وايس كوميد إلا وحي شرعي بكو كلا الدوام ويانا بركة صدح لها الرمض بكو كلا الدوين وعجرا يقونا تضواء نوع وصومك كميدا أيامها كميدا لديدين لصومه إياه ده نوع مهيمين أدوغاتو سيانا تقول لعين عيد لصوم أبا عرابنت ما بنبقى من نفقي جي قاني أحكامت
مدينة وحو يقان علمي النحوضة مركا كان نحوضة يقان عرب كو إلى الشرع مركا هذه يتشار مركو معنين أيو كان فقيه هاي أيو نحوالو ولن تري هل كان واد خلطي هل كان واد خلطي فاعل كي باد طمسي مفعول كي باد سوي دارسي وضنه قبطي الشديد دنبو كي نحوالها ها لأحكام تما يقان إسكا صوم عيدي مركا إسكو يمادين أيو سليسي كبلا بيو وحلف هل كان سمحي عرابنت عيد لصوم بي عرابنت تيبو ودنا وريرسي عيد لصوم أي عرابنت أنا ما قرنا يصير علم الشرعية أحكام تعرفكم بتصحي كريس مركز أنا تاسي كوجود عنا يامها للدير الصوم كذا وحكم إذا لبدا عيدود نبي قلنا عليه الصلاة والسلام نهي بوصاره لبدا مع المدة يوم الفطر ويوم الأضحى ومع الملا فرح يوم لبدا بالد جيو لما الصوم يو وحاسدوا كلا ويجون عيدها راعي أيام التشريق مالمها هي البوردك هي اللي بكي بأرير اللي قد قال مسك على جو وراه يا حرقة وضحية دي على عنا يا مغمد يا كنبسية اللي قصة ما يستنايا نبي وصل إحنا ما المود عيد عرفك تنبايا أيام التشريق أيام أكل وشرب مالمها أيام التشريق اللي راعي عيد عرفك تنبايا صدح لاهي وما المود وحلا عنا ولا عبو ولا فرحيو صوم كود وحران حديث كان مسلم باوري وحكم إذا مالك الجمعة منفردا شرعي وما بنين النبي يقول أودي لي قفكو إنه صوم مالك الجمعة كلي لا يصوم أحدكم يوم الجمعة إلا يصوم قبله وبعده قفكو يصوم مالك الجمعة كلي مالك هو الرئي الراعي أما مالك كدم بين الراعي مو يعني سجل لفتي سوى عيدي أسبوعة أول عنا يا ولد دبل دقيا وح أفراد شرعي ودي لي يوم مشك مالك شعبان صدم كتهاي إلا ليه طلوا من رمضان بكونه بس مالك شعبان برع سنة يذن الرسول صلى الله عليه وسلم وادي ذي لا يتقدمن أحدكم رمضان بصوم يوم أو يومين وحا شناد يسقون الصيام الدهري إنه قف سنة كورنس كحجيرية أو لا أنا وهبين مويان اللبية طبنك بلاط مالي وحبب عني مايو ويدعي ذي بكتري أيام شنت هاي الذي ذي أيا كتري لا صيام من سام الأبد صوم بك ما وها جاين بنبيه قف كمالي نور دين روان صوم نانية ودين توه هي كده ذلك لحد حات نمرة يا وسطية ذا حد جود بنا الله ما أقوله قابس نلا ما أقوله وحي سجنا لحذر الذي ذي يوم الصوم يوم السبت منفردا والحديث ضعيف حديث ضعيف أكسو أرارة يقول ليها قاركودنا لقى يبني كروي رقادنا إلى هذا درجة حسن بوغاري مالك السبت ذا كليين للصوم يذنا حديث كاسواد دي ذي لكن حديث كاسو قمين واحد تضباد النبي قد دي صلى الله عليه وسلم وسالك وسالك وحوى يقفه إنه اسكو حريريو صامكي إنه اسكو حريريو ويقول هذا ما أنت سوميا عاونا وحب عوني مايو بريتنا وحب عوني مايو هبين دمنا وحب عوني مايو سيدا صوم كان سياسي قاس وما دري أددك محابيس تاهي صومان انت ميلاها سنكور قشدان اما كنين فيتامينة ايه كتوران هبين كيمران الاركين ركا سيدا بدنا ورنا يا وحان صوني صوني سيقو بيحي صوان نمانا يا ادان لي سيدين اما سيدان لي يارين نفتي سيبو كبا عتما يا مركا قفكو انو هبين كي وحب عوني وايق مالين تي وينو صومان هبين كي بين وحونا قفكي وحو الله أنا وهبين كنا وحب عوني معي تانا النبي وادي ذا وحو إياكم والوسال حديث كي بخاري هاي سكو حريريننا صامك هدا ديداننا إلى السحر أيا ليدين وقلي أنا هنا دفركي عشا دا يسكد دي سؤو أنا تسحور تدافين وي مركي أيدا ذين أدو قبا واد حريري ساي أنك محاد نوغو ديدي وحو ورانيك إلهي باعنا إيا عبد السيئة وإلى مد مهدينا الرسول بان خصوصيات بان لا يهيجو ديانين هيستيلين مركا تضبط عن نوع الصوم ككم إذا مرادو شرعي قدي لي يجنا وين نسكت دينينا كواهرنا وين كده دالينا وحلا قد رتشوا بيا إن دنتي أن الدنيا يتأخر بكو جارينا إن شرعي قصدو وحرد جاو رعنا الله ينوافتيه والسلام عليكم ورحمة الله وبركاته.